سلام سلام فتواتن كبرانن أما العلم تركو نيشان لي بيتسا ببزلهم هو سلامكم بزح ترفي للي كبرات حواتي انقعدوا ما نبشان لي بسلام مزاهم نيلو ما عندي فيديوز خوون كعني كم تلمود على تاوي شرفي بزهلي معداقا ويكعا بحاولا كمون بنا إثيوبيا نقد بانكي إلوون بنا يقلي بانكات كندين هو على شرفي كندي وعيلو النزل لو ما عندي مسكرم عسرة ويكعا سبتمبر 3 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار أستراليا دولار تشاينا باوند سترلينج كويت دينار يونايتد عرب أمري درهم سعود عرب ريال عمان ريال جوردان بحرين تركي جبسي وزت زبلو كن رئينا سنة زانحيت سنة مكتتال لشانالي حدش تزهنكم سبسكرايب مدلواتي كعا لايك شرنا قوركم نختب برتاتو عني بتحتنا يلاو لايك شر نتكور لي كعا كابلك بينا مسكن كيا بمجمرة نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 238 قرشن 75 سنتيمن كشرف كله 100 دولار 10 شحن شومن 275 قرشن يمزهله الدولار بناي داشن بانكي 234 قرشن 35 سنتيمن كشرف كله 100 دولار 10 شحن 335 قرشن يمزهله مالتيو دولار بزقلي معراقا ويكعا بحوالا 265 قرشن ندوي 91 سنتيمن كشرف كله 100 دولار 10 شحن 591 قرشن يمزهله مالتيو قصيلنا نريو يورو بنا إثيوبيا نقد بانكي 261 قرشن ندوي 67 سنتيمن كشرف كله 100 يورو 10 شحن 267 قرشن يمزهله يورو بناي أمهارا بانكي 268 قرشن 02 سنتيمن كشرف كله 100 يورو 10 شحن 800 كلتن كشرف وعيلالو يورو بزقلي معراقا ويكعا بحوالا 294 قرشن ندوي 60 سنتيمن كشرف كله 100 يورو 10 شحن 460 يمزقلو مالتيو قصيلنا نريو ناي سويسرلاند فرانكي كخون ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 269 قرشن 31 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 10 شحن 931 قرشن يمزقلو ناي سويسرلاند فرانك بناي وغاقن بانكي 278 قرشن ندوي 82 سنتيمن كشرف كله 100 ناي سويسرلاند فرانك 10 شحن 882 قرشن كشرف وعيلالو ناي سويسرلاند فرانك بزقلي معراقا ويكعا بحوالا 308 قرشن ندوي 10 سنتيمن كشرف كله 100 ناي سويسرلاند فرانك 10 شحن 800 10 قرشن እናተገዝአ وعيلالو قصيلنا نريو ناي كندا دولار يكخون ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 98 قرشن ندوي 65 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 9865 قرشن እናተገዝአ وعيلالو كندا دولار بناي وغاقن بانكي 104 قرشن ندوي 06 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 10 شحن 406 يمزقلو مالتيو كندا دولار بزقلي معراقا ويكعا بحوالا 119 قرشن ندوي 02 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 11 شحن 900 كلت قرشن እናተገዝአ وعيلالو قصيلنا نريو ناي أستراليا دولار ناي أستراليا دولار بنا إثيوبيا نقد بانكي 89 قرشن 7 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 8970 كشرف وعيلالو أستراليا دولار بنا النات بانكي 93 قرشن 7 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 9370 እናተገዝአ وعيلالو أستراليا دولار بزقلي معراقا ويكعا بحوالا 108 قرشن 86 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 10,886 قرشن እናተገዝአ ويكعا እናተሸረፈ وعيلالو قصيلنا نريو ناي
ቻይና ዩሃን ይከውን ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 19 ቅርሽን 05 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1905 ክሸረፍ ውዒለሎ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 19 ቅርሽን 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 1990 እናተሸረፈ ውዒለሎ ቻይና ዩሃን በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 23 ቅርሽን ነጥብ 25 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2325 ቅርሽን እናተሸረፈ ውዒለሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 182 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 18278 ቅርሽን እናተሸረፈ ውዒለሎ ፓውንድ ስተርሊንግ ብናይ ዳሽን ባንኪ 193 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 19375 ቅርሽን እናተሸረፈ ውዒለሎ ፓውንድ ስተርሊንግ በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 223 ቅርሽን ነጥቢ 06 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 22306 እናተሸረፈ ውዒለሎ በመቀጻል ንሪኦ እስካብ ሕዚ ክንሪኦ ዝጸንሐና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን ካብ ናይ ዓረብ ሃገራት ኣቀዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኸባሪ ተሽርፍ ናይ ኩዌት ዲናር ይክኸውን። ቅድሚ ናብ ናይ ኩዌት ዲናር ምስጋርና ላይክ ምግባርኩም ኣረጋገጹ ንምስተዋት ዝኣክል ክብራት ሕዋተይ ናይ ኩዌት ዲናር በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 542 ሳንቲምን 91 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 54291 ቅርሽን እናተሸረፈ ውዒለሎ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግድ ባንኪ 37 ቅርሽን ነጥቢ 39 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 37039 ቅርሽን እናተገዝአ ውዒለሎ ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን ነጥቢ 52 ሳንቲምን كشرف كلو شحنا يونايتد عرب أمري درهم 43,52 قرشن كجزاء وعيدا له مالتيو نا يونايتد عرب أمريت ويكعاني دبي درهم بزاليهم عراقة 45 قرشن لدوي 15 سنتيمن كشرف كلو شحنا يونايتد عرب أمري درهم 45 شحن 15 قرشن كجزاء ويكعان كشرف وعيدا له أسئلة نريو ناي سعود عرب ريالي كون ناي سعود عرب ريال بنا إثيوبيا نقد بانكي 36 قرشن نتوي 9 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 36 شحن 9 قرشن يمثلو ناي سعود عرب ريال بناي أواش بانكي 42 قرشن نتوي 38 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 42 شحن 38 قرشن إنها تشرفه وعيدلو ناي سعود عرب ريال بزالي معراقا ويكعاب حوالا 44 قرشن نتوي 28 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 44 شحن 28 قرشن إنها تشرفه ويكعا إنها تجزأه وعيدلو مالتيو كبرات حواتي إزخاتكم قاوز عد عرب تركو كندي تحول ولا خماكم مين تصحف ولا كأسئلنا نريو ناي أومان ريالي كخوة ناي أومان ريال بزالي معراقا ويكعا بحوالا 431 قرشن ندوي 69 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 43 شحن 169 قرشن كشرف وعيلالو بمقزال نريو ناي جوردان دينار ناي جوردان دينار بزالي معراقا ويكعا بحوالا 333 قرشن ندوي 17 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 23 شحن 357 قرشن إنها تشرفه وعيلالو كأسئلة نريو ناي بحرين دينار يكخون ناي بحرين دينار بزالي معراقا ويكعا بحوالا 439 قرشن 68 سنتيمن كشرف كلو 100 ناي
ባህሬን ዲናር 43,968 قرشን ክሽረፍ ውዒሉ ኣሎ። ቀፂልና ንሪኦ ናይ ቱርኪ ሊሬ ናይ ቱርኪ ሊሬ ብፀሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 3 ቅርሽን ነጥቢ 98 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ቱርኪ ሊሬ 398 ቅርሽን ይመፅእ ኣሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ ብፀሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 3 ቅርሽን ነጥቢ 42 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ 342 ቅርሽን ክሽረፍ ውዒሉ ኣሎ ማለት እዩ። ብሎማዓንቲ ዕለት መስከረም 20 ወይ ከዓ ሴፕተምበር 30 ከምዚ መስል ሕዚ እውን ሓዋላ ካብ ናይ ትማሊ ንእሽተን ከባቢ ናይ ሳናቲም እዩ ቅናሽ አርኢና እንሄም በይ ወሲኹ እንሄ ማለት እዩ። ሓፈሻዊ ክንርኢ ከለና ወሲኹ እዩ ካብ ምስ ናይ ትማሊ ክነፃፀር ከለ ግን ብሳናቲም ቅናሽ አርኢና እንሄ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ብፍላይ ሳዑዲ ዓረብ ትርከቡ ኣሕዋተይ ብፀሊም ዕዳጋ ብትኸክል ከይወሰኩም ከይቀነስኩም ክንደይ ትሕውሉ ኣለኹም ንዝብል ሓሳብ ርእይቶኹም ኮሜንት ጽሓፉለይ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ሰሰናዩ ብሰላኹም ወሰላምኩም ብዝሐለይ ብእውነት ክብራት ኣሕዋተይ ዓድና ሰላም ይገረልና ካብቱ ንሰምዖ ዘለና ሕማቕ ወሬታት ኣርሒቑ ሰላም ወለ ሰላም ይስመዐና ደቂ ዓበይቲ ወይ ማዕሪና ኣኻትኩም ሰላምኩም ይብዝሐለይ ሰሰናዩ ባይ ባይ